بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على كل شيء وكيل أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو فهل أنتم مسلمون. من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون ومن أظلم ممن افترى على الله كذبا أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون لا جرم أنهم في الآخرة هم الأخسرون. قال الله تبارك وتعالى فلعلك تارك كوينه تبلو يفرر لهل إلى الله سبحانه وتعالى يفرر لهل نم يفسر لن يلعلن معنا نقدي تنقاقرنا في كتب اللغة بعض ما يوحى إليك ودانت وحي ما ورد لهن كفلون تتوالهن دي وضائق به بذا وحي باوردك به نقر دقمو يتبال تبلو يفرر صدرك درته أن يقولوا لما لتاتشو أجل خشية أن يقولوا نزل تلاتوچه أنتن يستبابلوه سوچ يلالو بله فرته لولا أنزل عليه بالصلاة تورد نورو لولا تحضيلي كنز دل أين الماء لذاكم يملو تحنو مهتبا فتلي ينزل الأنجاس البروتستانت سنو يتكتل سنتي درسال إلال بالسلطة وبالمال إلال ويلو مهتبا لأن أكبر أهمهم هي جنتاتشو زسلون نايهنن يلالو بله فرته ودانت وحي كتوردو كفيل تتوالله ويس ودانت وحي كورد كل
ከፊሉን ከመናገር صدره ይጠባል ወይ አይጥበብ ወህይ ያወረድኩልህን በአጠቃላይ አድርስ أو جاء معه ملك وإلى من أبرو ملك أيمت ممسكر اللت كالله يتلاك لمهن ونتنيا ملك السجار أبرو لمن أيمت عمالت هاتشون فرته ينتارق الله تبلو يفر الله إلى الله سبحانه وتعالى سلزة التارق إنما أنت نذير أنت كو أسفراري بتشانه نزام يتأيقو آيات مقترحاتوችን የማምጣት ያለ ማምጣት ተጠያቂ ኃላፊነት የለብህም እሱ የማን ነው والله على كل شيء وكيل በነገሮች ላይ ሁሉ ተቆጣጣሪው አላህ ነው እነዛ የሚሉትን እክትራህ የሚያረጉትን አያቶች ማምጣት ከፈለኩ ማመጣው እኔ ማምጣት ካልፈለኩ ማላመጣው እኔ እንጂ ወዳንተ ይሄ መች ይመለከታል ያንተ ድርሻ إن عليك إلا البلاغ ما درسنا يهن يلالو له فرته إني يورد كلهن كفيلون من داخلك كلهم عدرسات وبماله الله سبحانه وتعالى يناقل أم يقولون افتراه يهن القرآن محمد كتعطفوتها يلالوي إن قالوا قل فأتوا بعشر سور مثله ለነሱ ምን ባላቸው ይላል መልስ እስኪ ቁርአንን የመሰሉ 10 ምዕራፎች አምጡ ቢዓሽሪ ሱወሪ مثله ቁርአንን የሚመሳሰሉ እሱን የሚመስሉ 10 ምዕራፎች እንግዲህ እናንተ የኔ ዘራችን አንድ ነው في الفصاحه والبلاغه الا يالله يا رسولنا እና ወጀላ ይለያዩ እኔ 114 ምዕራፍ ፈጥሬ ቀጣጥፌ ካመጣው እስኪ እናንተ 10 እንኳን ቁርአንን የመሰለ 10 ምዕራፎች አምጡ አንድ ነን ለማጥ ይችላል ያሸው ፊታቸውን እኮ ነው ተራሁ ተሐዲው አለ ይችላልን አላሉ ሙፍተራያት እነዛ 10 ምዕራፎች የተቀጣጠፉ የሆኑ ሙختلقات وادعوا تطاروا بلاچ من استطعتم يشالاچሁትን من دون الله كالله ليلا የምታመልኳቸውን አማላክት በአጠቃላይ لتستعينوا بهم ጥሯቸውና እናንተም እነሱም ተባብራችሁ የተቀጣጠፉ 10 ሱራዎች እስኪያምጡ إن كنتم صادقين في قولكم افترى محمد صلى الله عليه وسلم هذا القرآن የቀጣጠፈው ከራሱ محمد ነው ያላችሁ በመትሉት አባባሉ ነተኞች ከሆናችሁ እስኪ እንደዚህ ተጠራሩ ተጋገዙና 10 ምዕራፎች እንኳን እስኪ አምጡ ቁርአንን የመሰሉ فإن لم يستجيبوا لكم مرحبا ባይሏችሁ ነው የሚሉን እንግዲህ መልስ ባይሰጡ ነው አልሙይ እነማ ናቸው መልስ እንግዲህ فإن لم يستجيبوا واو ودمان ملس واو الغائبي لكم للنبي صلى الله عليه وسلم ولأصحابه قال فإن لم يستجيبوا مجمراون الشيخ ابن جرير تفسير مفسران صوابو مسنو يلالو ያኛውን መخطዋቸው ላይ እንኳን አንስማማ فإن لم يستجيبوا الشبايلواچو እነዛመት ወድዑ من استطعتم من دون الله ተባሉ አካሎች الشبايሉ እናንተ እንግዲህ ጠራችኋቸው 10 ምዕራፍ እናምጣ ሙፍተሪያት ብላችሁ ጠርታችኋቸው ምን ባይሏችሁ ነው እሺ ባይሉ መልስ ባይሰጣችሁ እንግዲህ ኺጣቡ እሺ ማይሉት እነዛ ከአላህ ሌላ የሚጠሩት ናቸው ባይሏችሁ የሚባሉት ደግሞ ሙሽሪክ ቁረይሽ ናቸው فاعلموا وقوا ايها المشركون انما انزل بعلم الله ይህ ቁርአን የወረደው በአላህ ዕውቀት ሙልተቢስ ሆኖ መሆኑን ወቁ እና ተከተሉ ማኑበት ነው وان لا اله الا هو ከአላህ ሌላ በሐቅ የሚመለክ አለመኖሩንም በብቸኝነት የሚመለከው አላህ ብቻ መሆኑንም ወቁ አስረግጣችሁ ወቁ ባላቸው هل انتم مسلمون ለአላህ ሙስሊሞች አትሆኑምን ሁኑ እጅ ስጡ እንቃዱ لله سبحانه وتعالى
ይሄ እንግዲህ ሙተዓይኑ ተፍሲር ይሄ ነው ይላሉ ሼክ ኢብኑ ጀሪር ረሂመሁላህ። የተለመደው መሽሁሩ ግን فإن لم يستجيبوا لكم ማለት خطاب للنبي صلى الله عليه وسلم وأصحابه ነው። እነዚህ قل فأتوا بعشر صور مثله ስትሏቸው ቁረይሾችም የነሱ ግብረ አበሮችም እሺ ባይሉ ማምጣት ባይችሉ فاعلموا ማለት أيها الصحابة أيها الرسول والصحابة ይሄ መሆኑ ከአባባል ምንድነው ይላሉ። ይሄን ተፍሲር ያሸባብ ነው ጀሪ ضعيف ነው ይላሉ። ولم يتبين لنا ضعفه እንደውም ያሸባብ እዛ ይሄን የመሰለ አያ እኮ አለ في القصص ስለ ተውራትና ስለ ቁርአን ያብራራና قل فأتوا بكتاب من عند الله هو أهدى منهما أتبعه إن كنتم صادقين فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين لا يمدي خطا إلا يجعل لنا لا فإن لم يستجيبوا لكم في هد نونو إن علت خطا نقالت زلا يلت إنهم لنا اللغة كتابات الآن رياض الصالحين شرح لها إثباتها كذا ويدم إثباتها كذا إلى دليل الفالحين يشرح أن هنا حديث لهم ذاته نونيتون خطا متعل خطأنا إلى خطأ دلم ما أمتعتم الشلال كما في هذه الآية متعلم تبعا لللفظ أن اللفظ باتم كنونيتو التي تبعا لللفظ متعلم الشلال كما في تلك الآية إن كنات يا شباب إن لم تداغمانوا على كل الأحوال تخطئة هذا التفسير تنش يستقرأ أنه تفسيرك على تعالى مهم الله ياله إذا أنت يهني لالو بله فرته وحي كاورد كله يتوسنون تتوالهوي ويلبه كذابه وحي ودانت ودورد اللي بكفيله يتقبالوا إن دات تتوم لبه من دايتب أني لا ورد كله لبه يسفع بمولو أدرس يا أيها الرسول بلغ ما أنزل إليك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. هنا عائشة وبارقوا فسروا النبيات صلى الله عليه وسلم يتلاقبة البلاغ المبين أدرسوا يششقوا بهم عندنا مناطق سوكوا يا شباب ما لنا يششقوا نبرا توسنوا آيات في درسوا نزال نبيات صلى الله عليه وسلم يششقوا نبر يلا البلاغ المبين أدرسوا صحابة الشاشون في مجمع أعظم المجامع أسمسكروا نو إلى الرفيق الأعلى يهدون. من كان يهوني إلى الله سبحانه وتعالى يريد الحياة الدنيا يا دنيا هيوت مفلق يهونا بسراو مالتنا وزينتها يا دنيا جيت ሽልማት ይሉናል እሷን የሚፈልግ በስራ نوفي إليهم باعتبار معناه ودنس እናሟላለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala أعمالهم ስራዎቻቸውን እናሟላላቸዋለን فيها ذات ዱንያ ውስጥ وهم الناس فيها ذات ዱንያ ውስጥ لا يبخسون لا ينقصون አይጓደሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala أولئك النزاه الذين نزاناቸው ليس لهم للناس የሌላቸው የሆኑ في الآخرة መጨረሻው ዓለም አኺራ ላይ إلا النار እሳት እንጂ የሌላቸው አካሎች እነሱ ናቸው وحبط يتعبس ما صنعوا فيها በሷ ውስጥ የሰሩት وباطل ما كانوا يعملون ሲሰሩ የነበረው ስራ የተበላሸባቸው እነሱ ናቸው ያለ መሰረት ስለሰሩ هنا እንግዲህ في كتاب التوحيد بأفصل من هذا تشرح الفالج وهذه مطلقة وعام ተመሳሳዮች እኮ ብዙ አሉ አሁን የሚለው እዚህ ላይ በስራው የዱንያ ጀዛ የፈለገ ምን እናረግለታለን አሟልተን ሳናጓድን ዙ ዱንያ ላይ እንሰጠዋለን
እዛ ግን ስለማያምን በዛችኛው ዓለም የእሳት ማገዶ ነው አኺራ ላይ ምንም የለውም ከሳሪ ጣፊ ነው እንግዲህ እዛ ፊል እስራእ ደግሞ ምንድን ይላል أجلنا له فيها ما نشاء لمن نريد تلك تقيد هذه لشانو نوكم عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكور كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض في الدنيا هذه وللآخرة أكبر درجات وأكبر تفضيل كما تترون الكوكب الدري في الغابة نبيات ثلاثة እባ ሐከላቸው አህሉል ጀና ያላችሁ ለመበላለጡ ደረጃቸው እዚህ ዱንያውን ለዛን ጋጠ እንደምታይ ከውከቡ የነሱንም ጉረፎች ምንም ያያዋሉ አሉ ለልአኺረቱ አክበሩ ደረጃት ወአክበሩ ተፍዲል وإنا لنبغي فوق ذلك مظهر لكم يا شاعر يا شباب بلغنا السماء مجدنا وسناؤنا وإنا لنبغي فوق ذلك مظهر نبياتنا في تكونون لازم لو شاعر إمام علي يسفلقال من فلك سلوت الجنة يا رسول الله الجنة يا رسول الله كيف لو أحد شتانا بني الله الكسرابط فعلا نقاجم تونه إنك قلباتنا تزكى الله يفتح لنا قلباتنا الإيمان والعمل الصالح ስለዚህ ይሄ አያ በዛኛው አያ ምን ሆኗል ልንል ነው ይገደባል ይቀየዳል أفمن كان يهون إلى الله سبحانه وتعالى على بينة من ربه كجيتاو بهنا مسرج علي يالسو ويتلوه ملتكو يعني بينا ما حجاو شاهد منه كسك الله هنا مسكاري حق لمهن ومن قبله كسو بستفيد دقمو كذاك الله كونه مسكر بستفيد كتاب موسى موسى إمام يا موسى مصحف ያለው የሆነ የሚመሰክር ኢማማን መሪ ሲሆን ወራህመተን እዝነት ሲሆን ከመን ليس كذلك ሙቃቢሉ ምን ሆኖ ተጥሉ ያንንም في القواعد الحسان አሳልፈን እንግዲህ ወረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስሐቡ ተጌታቸው በሆነ ማስረጃ ላይ ያሉት ማን ናቸው ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም والمتبعون له እነሱና እነሱን የሚጻረሩ እኩል ይሆናሉ እኩል አይሆኑም ፈጽሞ እኩል አይሆኑ ኡላኢከ ነዛ ከጌታቸው እንግዲህ በመረጃ ላይ ያሉ يؤمنون به በዚህ በቁርአን ያምናሉ ومن يكفر يكاد به በቁርአን من الاحزاب ከአረዳዎች ከጀማዓዎች ማለት ነው من الاحزاب المتحزب ከማንኛውም ጀማዓ فالنار موعده ቀጠሮው የዚህ በቁርአን የካደ አካል የማንኛውም ጣኢፋ ይሁን ቀጠሮው ጀሃነም ነው እሳት ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በመሆኑም ፈላተኩ አትሁን في مرية من ከቁርአን በጥርጥር ትንሽ እንኳን ጥርጥር እንዳያድርብህ إنه الحق من ربك ይህ ቁርአን እውን ሐቅ ነው ከጌታ ولكن أكثر الناس لا يؤمنون ነገር ግን አብዛኛ ሰዎች አያምኑም እንጂ ከአላህ የሆነ ሐቅ የተረጋገጠ እውን ቁርአን ነው ومن أظلم لا أحد أظلم استفهام إنكاري ነው من نفي المحض ምንድን ይሆናል ብለናል ብዙ ጊዜ አብለግ ይሆናል ካለ እንግዲህ አምጣው ነው ተሐዲም አለበት لا أحد أظلم አንድ እንኳን በዳይ የለም ممن افترى على الله كذبا بالله لا يبلتن وشاتن كقطعطفه يبلته من اظلم من اكثر الله يلا دي بالنسبه شريك والولد له الله لا عباده የሚገባው አለ ያለ የሚቀጣጥፍ ይሄን ቁርአንን ቅድም እንደተባለው እንደዚህ ነው ፍትራ ይሄን ከሚል የበለጠ አظلم ማን አለ የለ ኡላኢከ ነዛ
الذين يفترون على الله الكذب يعرضون على ربهم በጌታቸው ላይ ይቀርባሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ عرض ማለት ኢዝሃርና ተቅሪብ ليجازيهم بأعمالهم ቀርባሉ መቅረብ አላህ ይቀርብ በጌታቸው በአላህ ላይ ይቀርባሉ ጀዛአቸውን ለመቀበል እዛ ሲቀርቡ ويقول الاشهاد መስካሪዎች ይላሉ هؤلاء النزه الذين نزاناቸው كذبوا على ربهم على رؤوس الاشهاد كانوا يفضحوا بالله لا ያስተባብሉ ሲቀጥፉ የነበሩ እነዚህ ናቸው ብለው على رؤوس الاشهاد ይመሰክሩባቸው በመቀጠልም على አዋጅ لعنة الله على الظالمين الله رجمات يا الله كسو رحمة مبارك በበዳዮች በካዳሚዎች ላይ ይስፈን ይባላል እዛ ሰው ተሰበሰበበት መካከል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ ሐዲስ النجوى في البخاري ያሳልፈናል ዛሬ እንግዲህ ابن عمر ተጠይቀው ስለ ነጅዋ ያሳልፈነው ሐዲስ አለ في كتب عدة على رأسها صحيح الإمام البخاري እዛ እንግዲህ ሙእሚንን አላህ Subhanahu Wa Ta'ala ከነፍዘን ሊያስገባውና ሲረን እኮ ነው ይሄን አሰራህም ይሄን አሰራህ ሰርቻለሁ ይላል ያምና ዱንያ ላይ ሰትሬልሃለሁ አሁንም ምን አርጋለሁ ይላል እምረሃለሁ اما الذين كذبوا على الله نزا ሲቃጥፉ ሲሉ የነበሩት የነሱ አሽሃዶች ቆሙና ይመሰክሩባቸዋል هؤلاء الذين كذبوا على ربهم على لعنة الله على الظالمين ይባላሉ እዚህ ራሳቸውን ስላልሰተሩ እዚህ ሙጃሃራ ሲያረጉ ስለነበረ በማዓሲ እዛም ላይ ምን ይሆናል ይፈضحል ስለዚህ ያ ሸባብ ይሄ ሙጃሃራ بالمعصيه በጣም ከባድ ነው ኡመቶች በአጠቃላይ ሙዓፋ ናቸው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الحديث في الصحيح ማን ሲቀራብ ሙጃሂር ሲቀራብ አላህ ሰትሩህ ያደረ ዲግናቷት بين الملأ ይሄናሩክ አተፋخሩና بالمعاش صلى الله عليه شبابا በማዓሲ ተፋخر ያረጋል እነዛ የራሳቸውን ሲትር ስላጋለጡ አላህ Subhanahu Wa Ta'ala ይፈضل طيب الذين نزا ሰዎች يصدون የሚከለክሉ ነፍሶቻቸውንም ሌላን عن سبيل الله كالله መንገድ ከእስልምና ويبغونها የሚፈልጉላት የሆኑ لسبيل الله عوجا መዘንበሏን መጥመሟን ይላሉ እንድትጠም وهم الناس بالآخرة بآخرة هم كافرون يكادوا ما يمنوا يهونوا الناس እንግዲህ እንደዚህ ይባላሉ أولئك النزا لم يكونوا معجزين في الأرض በመሬት የሚያመልጡን አይደሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ከአላህ የት ያመልጣል ሙዕጂዚና ሳቢቂን ሙዕጂዚና እኛ እንግዲህ ምን ቀራው በተخفيف ነው ሙዓጅዚን የሚቀሩ አሉ አንዳንዶች ምን የሚቀሩ አሉ በተድዒፍ ሙዓጅዚን አንዳንዶች ደግሞ አሊፍ ጨምረው ሙዓጅ المهم የሚያስኑን አይደሉም እኛ አንዲ ነገር እኮ ካለፈ ካመለጠ አሳና አላሳና ተያያዥ ነው እንግዲህ የሚያስኑ አይደሉም የሚያመልጡ ፋኢቲን አይደሉም የተያያዥ ማዕናው ይያያዝ ይገናኝ እኛን የሚያመልጡ የሚያስኑን አይደሉም وما كان لهم لنسم يلاچው من دون الله كالله ሌላ من اولياء ሚማልጓል እንግዲህ የضعف ያለው ለአውሊያ ናት እንዳይመስልብን ወቅፉ ምንድነው የምንለው አውሊያ ከዛ በኋላ ተብተዲ ረዳት አጋጆች ያሏቸውም እኛ ምናቀምሳቸውን አዳብ ስናቀምሳቸው ጎናቸው የሚተባበራቸው አጋዥ يلاچوم ይላል አላህ Subhanahu Wa Ta'ala يضاعف لهم العذاب ቅጣቱ ይነባበርላቸዋል ما كانوا يستطيعون السمع حق መስማትን አይችሉም ነበር ማለት አይፈልጉም ነበር ነው وما كانوا يبصرون
ሐቅንም አያዩም ነበር እንግዲህ አሰማሙ የሚጠቅመን አሰማምና የሚጠቅመን ዕውቀት ማየት አያረጉም ነበር ሙዕሪዶች ጋፊሎች ነበሩ እዚህ ዱንያ ላይ ኡላኢከ الذين እነዛ ናቸው ኸሲሩ አንፉሰሁም ነፍሶቻቸውን የከሰሩ وضل عنهم ما كانوا يفترون ሲቀጣጥፉት የነበረ ከነሱ የጠፋባቸው ወይዛ ይጠፋባቸው አለ عبر بالماضي لتحقق وقوعه እዛ እንግዲህ ሹፋዑና ሊቀርቡና الى الله زلفى هؤلاء شفاعنا عند الله ያሉ የሚያመልኳቸው አማላክቶች ነበሩ እዛ ላይ ምን አያረጋቸው አያገኟቸው ይጠፉባቸዋል ይካካዳሉ ጠላቶቻቸው ይሆናሉ لا جرم ጥርጥር የለም ብለው ይፈስራሉ لا جرم لا شك لا جرم حقا እርግጥ ነው حقا ማለት እርግጥ ነው لا جرم لا شك لا بد منهما ጥርጥር የለም አንهم እነሱ في الاخره باخره هم الاخسرون በጣም ከሳሪዎች መሆናቸው ጥርጥር የለበትም ወይ በጣም ከሳሪዎች መሆናቸው ከነሱ የበለጠ ከሳሪ እንግዲህ የለም ይያለ ኸሳራን እኮ በእነሱ ምን ያያረገው ይሐሰረው ሐቅ ነው ከሳሪ መሆናቸው እነሱ ጠፊዎች መሆናቸው ሐቅ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ونعوذ بالله من صفاتهم واحواله ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك إلى آخر الآيات يقول تعالى مسليا لنبيه محمد صلى الله عليه وسلم عن تكذيب المكذبين كم يستبابل ما استبابل به يصبر سيهن انده لاجوا فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أي لا ينبغي هذا لمثلك إن ما أدرك አይገባህም እንዳታረግ ምንድነው እሱ أن قولهم يؤثر فيه የነሱ አባባል አንተ ላይ ቃና ማውጣት ማአثሩ لا ينبغي لمثلك ويصدك عما أنت عليه أنت كاللهبت من الدعوة إلى الحق كسم يكلكل مهون አይገባም لمثل فتترك بعض ما يوحى إليك ويضيق صدرك لتعنتهم بقولهم لما ذكركاቸውን እንዲህ በማለት لولا أنزل عليه كنز أو جاء معه ملك فإن هذا القول ይህ አባባል ناشئ من تعنت وظلم وعناد وضلال وجهل بمواقع الحجج والأدلة قال مواقع كذب كله يمنچ ስለሆነ አንተን ከዳዕዋ ሊያዘናጋህ አይገባም فامضي على أمرك በዛው በጉዳይህ ላይ ቀጥል ተጓዝ ولا تصدك هذه الأقوال الركيكة በነስብ ሐርቋል እንግዲህ ሙሰለስ ይሆናል ዳሉ ሚሉም ይኖራሉ ይሄ እንግዲህ ቃል ደካማ የሆኑ አባባሎች አይከልከሉ التي لا تصدر الا من سفيه ይሄ እንዳይከለክል ከኢላማ ከዳዕዋ ولا يضيق የኛ እንግዲህ ያይቱን አስብቷል ባያሰብት ጥሩ ናሂያ ቆናት ያጀብ ولا يصدك ናሂያና ولا يضيق لذلك صدر يلم يللو أولى بنهيو من النو يانو معطوف ስለሆነ ለልቲካ አሳኪን ተወርቃለ ያይት صدر درت አይጥ በበነሱ አባባል فهل أوردوا عليك حجة لا تستطيع حلها هذا لم يفعلوا ማስረጃ አምጥተውብሃል ወይ ያንን ማስረጃ መፍትሄ ያጣለት حجة يزو متوالوي بعض ما يوحى إليك لتتو زندا إنا لا رقو لا رقو ما يشلو أم قدحوا ببعض ما جئت به قدحا يؤثر فيه وينقص قدره فيضيق صدرك لذلك وإيس أنت أمتاهون حيمانوتين دين أقواد لو تعالوي
በማጉደል በሚችል ነገር ያንንም ማድረግ አይችሉም አላረግ ቀልብ ለጣበዘ እንዳለዛ ላሉት ነገር አም عليك حسابهم ومطالب بهدايتهم جبر النهو አይደለም ሂሳቡ ያሸባብ በማን ላይ ነው ሂሳቡ الخلق على خالقه ይሄን ሁሉ ወዳን ይሄን ስላላረጉ ይሄም ስለሌለብህ አንተ ያለብህ ማድረስ ብቻ ነው ነዚርና انما انت نذير والله على كل شيء وكيل فهو الوكيل عليهم يحفظ اعمالهم ويجازيهم بها اتم الجزاء ስለዚህ ይሄን እንዳታረጋ አይገባም ላንተ መቃም وكذلك اتباع الرسول صلى الله عليه وسلم ያሉትን ቢሉ ያመጣሉበት ምክት راحت እንዳይሆንም ወይ እንዳይሆንም ليس هذا الامر اليه انت ያለብህ ከዳዒያ اصدع بما تؤمر حقن በሐቅነቱ ምንም ሳትጨምር ሳትቀንስ ማስተላለፍ ከዛው ያለው ምንም የለብህ أم يقولون افترى محمد هذا القرآن فأجابهم بقوله قل لهم فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين مالت أي إنه قد افترى محمد قطعت فتنو بمالت ونتنيوش كوناتشو 10 ምዕራፎች አምጡ ባላቸው فإنه فايت تعليل يارجل لأنه لا فرق بينكم وبينه أي بين النبي صلى الله عليه وسلم في الفصاحة والبلاغة وأنتم الأعداء حقا تككلنيا طلاتوች እናንተ ናችሁ الحريصون بغاية ما يمكنكم على إبطال دعوته على إبطال دعوة الرسول صلى الله عليه وسلم በጣም ጉጉት ያላችሁ በቻላችሁት ነገር ያንን ዳዕዋ ለማበላሸት እናንተ فإن كنتم صادقين فأتوا بعشر صور مثله مفتريات ونتنوي كوناتشو اسكي عمتو تحدوا قائمنا يلا فإن لم يستجيبوا لكم على شيء من ذلكم فاعلموا أن ما أنزل بعلم الله من عند الله لقيام الدليل والمقتضي وانتفاء المعارض والمعارض فاعلموا أن ما أنزل بعلم الله في بايلنا فاعلموا أن ما أنزل بعلم الله وقد شطب الشيخ من باء النسخة بانو قوله من عند الله يأتي من عند الله كشطبات شيخ الأحسن شطبها طيب وأن لا إله إلا هو أي واعلموا أنه لا إله إلا هو أي هو وحده المستحق للألوهية والعبادة فهل أنتم مسلمون أي منقادون لألوهيته مستسلمون لعبوديته أرجونا وفي هذه الآيات إرشاد اللبث مدي ما قنات متقو إلى أنه لا ينبغي للداعي إلى الله أن يصده اعتراض المعترضين ولا قدح القادحين القدح ضد المدح نوبلنا أنت داعي إلى الله كونك نزه معترض ما انطرات سوچ ما انطراتساچو دعواهن سوچ ما نوراچو من لا يرغي كدعواه يكلكلها አይገባ ለዛ ነው ብዙ ሰው ያለው ትንሽ እንትን ይልና بين አንደኛ استعجال አለ بين عشيه وضحاها ሰዎች ተጥቢቅ الشريعه እንዳደረጉ ይፈልጋል አልሰማው ሲሉ ينحط لا አንተ ሐቅን ብቻ አድርስ ما عليك إلا البلاغ በተለይ ከተናደድክም ሰዎች ሐቅን ላለመቀበላቸው ተክዝ ተናደድ እንጂ እንዴትም ብለውና አይሰማኝም ብለ ከተናደድክ ደግሞ ዳዒያ ለነፍስ ለሐቃረ ለምትጣራ አብዛኛው እንደዛ ነው ተግቲያ الله يعلم خائنة العين وما تخفي الصدور እኔ ያልኩ እንዴት እኔ አልሰማም ማን አንተ ለረሱሉ عليه الصلاه والسلام ان عليك الا البلاغ የሚባል ማድረስ طيب ስለዚህ ወደዚህ ኢርሻድ አለባት خصوصا በተለይ ያሉ اذا كان القدح لا مستند له ምንም መደገፊያ መመኪያ ነገር ሳይኖር ዝም ብሎ የሰፊህ አባባል አብዛኛው እንደዛ ነው በተለይ እንደዛ ከሆነ ولا يقدح فيما دعا اليه
ما يقول لك وانا بتلي وأنه لا يضيق صدره يم يقبع قلب مطبب يلبتم بل يطمئن بذلك ماضيا على أمره على شأنه على حاله يتقوازه يقتل سيون مقبلا على شأنه وأنه لا يجب ودزهم إرشاد اللبات آيوه إجابة اقتراحات المقترحين للأدلة التي يختارونها كنت بحق كون كنت كون اسكن دزيون لا يجب عليك إجابة هذه الاقتراحات بل يكفي إقامة الدليل السالم عن المعارض على جميع المسائل والمطالب يلا يا شباب عمي هنا سلمنا حق لمهونه معارض بلله ملكو عبرارته كذابها لا እንግዲህ መጓዝ አሁን ሰዎች ይሄ مناظره ምናምን ይያሉ قبل ان يمضوا القضيه مشكل استجابات اصل دعوه اهل السنه والجماعه شباب ليس طرح الشكوك وليس طرح كذا لو كذا فرضيات لا حقا بدأ انه متاستمروا اركان الاسلام اركان الايمان ታስተምራለህ بدأ እዛ ላይ እግር መንገድ የሚመጡ ነገሮች ካሉ عليك أن تكون قويا في الرد عليها أما أن تأتي بشبهات تحاول أن ترد عليها إيه سوتشين قلب ما تبرر وميون إنها إيه مناظرات من يبالو من ما يوقع شباب وشباب يدخلونهم في المناظرات نظرات شرطال على الذاك على هنا شبهان ما صفات نميون دعوة إلى الله سايون يا الله من قد سوتش እንዳይገቡ صد ማድረግ ይሆናል عموما على كل المقترحات إجابة أي وجبه طيب وفيها أن هذا القرآن معجز بنفسه نعم القرآن بنفسه معجز مع أنهم يسنى أمثالية ليامتا مثل أكال لك آية ونرد الله قل إن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهير تحدوا قائمناهم يلا لا يقدر أحد من البشر أن يأتي بمثله ولا بعشر صور مثله يا آية الأبرار بل ولا بصورة من مثله الفالك عندي صورة ملم يونس لاينهم الله ينال عندي صورة هاي تشال لأن الأعداء البلغاء الفصحاء تحداهم الله بذلك فلم يعارضوه لعلمهم أنهم لا قدرة فيهم على ذلك نساناتهم دي تنافساتهم ببلاغانا معلقات ميبال الله المعلقات السبع ما سمعتم بها أشباب النزاك 7 معلقات ميبالوت تمرمروا በእነሱ ምርመራ ማለት ነው በሉጋ ደረጃ የመጠቁ ምናምን ሆኖ ካዕባ ላይ ስላንጠለጠሏቸው ምን ይባላል المعلقات السبع ተናፈሳቸው በምንድን ነበር ይያልን በሉጋ ومع هذا በእነሱ ሊሳን ነው የወረደው ከቻላችሁ እስኪ አምጡ የለም استسلم አንችልም ስለዚህ ቁርአንን የመሰለ የሚያመጣ كفطور يلا يا الله كلامنا معجز البشر إذا كنوا قول البشر يعلم سأسله سكر كالا قول رب المشر وهنا وقنا على الملو الطحاوي في عقيدتي طيب نا يا الله بابا لنجي يسوى بابا لا وفيها أي في الآية أن مما يطلب فيه العلم ولا يكفي غلبة الظن أي فيه علم القرآن وعلم التوحيد يا شباب به مسائل وده فروعنا وده أصول ما كفافلتها على كل الأحوال للتسهيل على الناس عندنا علم عندنا فن ظن الراجح لا ينفع فيه من التعينة اليقين والجزم التعينة إيه من دنيا وزلاي دالوت نعم علم التوحيد وعلم القرآن لا لا እንግዲህ ያው መሳይል እኮ አንዳንዴ ላይ ሲሰግድ ለምሳሌ ሁለተኛ ሰገድኩት 3 شككت لكن ترجح لك أحد الطرفين تبني ولا ما تبني على اختلاف فيه تبني على غالب ظن لكن إيمانيات لا يكون
ይሄ መስአላ ምን የለውም ቦታ የለው ስለዚህ ከዛ አያም የምንረዳው ቁርአንን በሚመለከት فلا تك في مرية እያለ ነው ትንሽ እንኳን ብትሆን ጥርጣሬ ካላህ ለመሆኑ እንዳያድርብ توحيد فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنب جز يكينه متعينه دلاي مهونون نرد على لقوله تعالى فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو نسب لتم قدي غلبة الظن لا يكفي فيهما لا بد من العلم اليقيني فيهما قوله من كان يريد الحياة الدنيا وزينتها إلى آخر الآيتين يقول تعالى من كان يريد الحياة الدنيا وزينتها أي كل إرادته مقصورة على الحياة الدنيا وعلى زينتها من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث اقتباسكم من قول الله تعالى زين للناس حب الشهوات من النساء والبنين إلى آخر ما ذكره الله سبحانه وتعالى كما سبق في آل عمران قد صرف رغبته وسعيه وعمله في هذه الأشياء أتقال ينجدي باللاقوت إسكاسه صراو تكبارو أهل لتبالوث نقروش بيتشا ولم يجعل لدار القرار من إرادته شيئا لدار الدنيا من ما ينتي في اللاقوت نرتعال على هذا الرقم إذن فهذا لا يكون إلا كذب زي درجة كدرسة شباب مؤمن له انتلال صحيح كافر جاهل لأنه لو كان مؤمنا لكان ما معه من الإيمان يمنعه أن تكون جميع إرادته للدار الدنيا بل نفس إيمانه وما تيسر له من الأعمال أثر من أثار إرادته الدار الآخرة ولكن هذا الشقي الذي كأنه خلق للدنيا وحده نوفي إليهم أعمالهم فيها أي نعطيهم هون يا سبتالو يا إيتوال منورانو أولا ما قسم لهم في الكتاب من ثواب الدنيا الكتاب لوح المحفوظ لا يغنيالو تبلو يتጻፈላቸው እዚሁ ዱንያ ላይ እናሟላና እንሰጣቸዋለን وهم فيها لا يبخسون أي لا ينقصون شيئا مما قدر لهم ولكن هذا منتهى نعيمهم دنيا نبيات صلى الله عليه وسلم سجن المؤمن وجنة الكافر لو كانت الدنيا تزين عند الله جناح بعوضة ما سقى منها كافرا جرع كمان سقي تمام على المس نذكر منتهى نعيمهم الزوي هنا أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار خالدين فيها أبدا لا يفتر عنهم العذاب وقد حرموا جزيل الثواب وحبط ما صنعوا فيها أي في الدنيا حبط أي بطل واضمحل ما عملوه مما يكيدون به الحق وأهله بدي حقا أهل الحق متناكل سراتشو ستقبروا تنبروا أفا وما عملوه من أعمال الخير التي لا أساس لها ولا وجود لشرطها وهو الإيمان كلهم يهتم كلاتشو كلهم يتفاباتشو خير ነው ያሉ ሲሰሩት የነበረውም እዛ አይመናዱበትም አሳሱን ስላጣ በኢማን ላይ ስላልተመሰረተ وقوله فمن كان على بينة من ربه إلى آخر الآية يذكر تعالى حال رسوله محمد صلى الله عليه وسلم ومن قام مقامه من ورثته القائمين بدينه ساتهم كورس وحججه الموقنين بذلك بالمذكور وأنهم لا يوصف بهم غيرهم بالنصبار إلى أي وصف ولا يكون أحد مثلهم فقال أفمن كان على بينة من ربه بالوحي الذي أنزل الله فيه أنزله الله من بضمير الليلة المسائل المهمة فيه المسائل المهمة ويتلوه شاهد يلون كي يفسروا ودلائلها الظاهرة فتيقن تلك البينة نزان ما سجوش يكين بلون قدي عما نبات ويتلوه أن يتلو هذه البينة والبرهان
برهان آخر شاهد منه وهو شاهد الفطرة المستقيمة والعقل الصحيح حين شهد حقيقة ما أوحاه الله وشرعه وعلم بعقله حسنه فازداد بذلك إيمانا إلى إيمان. وثم شاهد ثالث وهو كتاب موسى التوراة التي جعلها الله إماما للناس ورحمة لهم يشهد لهذا القرآن يذكرها ويؤنثها بالصدق ويوافقه فيما جاء به من الحق أي أفمن كان بهذا الوصف قد تواردت عليه شواهد الإيمان يا إيمان مسكاريوش بس لا يمدي تنبابته يورد وقامت لديه أدلة اليقين يا يقين ما أسرجاوش እንግዲህ ዘንድ ቀጥ ብለው የቆሙ መስካሪዎች አሉ كمن هو في الظلمات والجهالات ليس بخارج منها እንደዛ ነው ወይ ሙቃቢሉ ተጥሏል لا يستوون عند الله ولا عند عباد الله أولئك أي الذين وفقوا لقيام الأدلة عندهم يؤمنون بالقرآن حقيقة فيثمر لهم إيمانهم كل خير في الدنيا والآخرة. ومن يكفر به أي القرآن من الأحزاب أي سائر طوائف أهل الأرض المتحزبة على رد الحق حقا بمملس لا يتتراكموا فالنار موعده لا بد من وروده إليها فلا تكن في مرية منهم أي في أدنى شك لا تقليل إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون إما جهلا منهم وضلالا عندنا نقول بجهل وضلال وإما ظلما وعنادا وبغيا وإلا فمن كان قصده حسنا وفهمه مستقيما فلا بد أن يؤمن به لا بد يا شباب إذا عندنا الرداداتين تككلنا الرداد ليلا كم الرداداتين بفيد قصد حسن ينور على قصد حسن كلا الرداداتين راس سراتين من يوانا للبلاشة ሁለቱ መገኘታቸው لا بد لأنه يرى ما يدعوه إلى الإيمان من كل وجه قصد حسن هنا فهمه مستقيم كهنا كما من ودها لا يلي مكنايته የሚያሳምነው አድላ የተነባበረ የተከታተለ ስለሚያይ ቀስዱም ጥሩ ከሆነ ፈህሙ ሙስተቂም ከሆነ من الإيمان بهذا الكتاب لا بدنا. وقوله ومن أظلم ممن افترى على الله كذبا إلى آخر الآيات يخبر تعالى أنه لا أحد أظلم ممن افترى على الله كذبا ويدخل في هذا كل من كذب على الله الله لا يستبابله الزايا واستجابا يكاتتا بنسبة الشريك له قال الله أقاري علو بلو بما استقات بإضافة الشريك له أو وصفه بما لا يليق بجلاله فعل أرجوح الرقوة بنسبة سلالة أو وصفه بالشال نبر أو وصفه ويدخل في هذا كل من كذب على الله أو وصفه وكذب للتعطف مجالا المهم ينيا واون صادون فاون بفتح حرك وتال فعله بكذب للتعطف أو وصفه بما لا يليق بجلاله سول يقال أو الإخبار عنه بما لم يقل نذكرنا الله يلا لون بلو ماورات إيه هو زوست يكاتتا أو ادعاء النبوة أو غير ذلك من الكذب على الله فهؤلاء أعظم الناس ظلما كسوت ሁሉ እንግዲህ በበደል በኩፍር በኩል በጣም ከባዶቹ እነሱ ናቸው አያተ አልአራፍ ማሰልፈና የተወሰኑ ነገሮች አምጥቶ መጨረሻ ላይ አንተ ቁሉ على الله ما لا تعلمون ይላል القول على الله بلا علم ከባድ ስለዚህ አላህን ወክሎ መናገር ቀላል አይደለም ምን ነው ጠንቅቀን ማወቅ አለብን أولئك يعرضون على ربهم ليجازيهم بظلمهم እዛ በክደታቸው በበደላቸው አላህ ሊመነዳቸው ዘንድ والله ላይ ይቀርባል فعندما يحكم عليهم
بالعقاب الشديد يبرتنا السكاكي وهنا قطعت الله يفرد باچو غزي يقول الاشهاد اي الذين شهدوا عليهم بافترائهم وكذبهم هؤلاء الذين كذبوا على ربهم الا لعنه الله على الظالمين اشهاد يقول الله يتገኘ ነው ቁርአን ላይ ከተገኘ اشهاد يشاهدكم من يهون جم قليل ነው ይላሉ فاعل بافعال يشهد كهنم شهداء ነበርኩም ይሆን የተለመዱ لكن وجد في القرآن علينا الاستسلام አይደል ምንለው يحكم على اللغة قرآن ስለዚህ ተቀበለን መሄድ اشهاد طيب هؤلاء الذين كذبوا على ربهم على لعنة الله على الظالمين أي لعنة لا تنقطع لأن ظلمهم ما تقارطوا لمن دنو كتبال صار وصفا لهم ملازما لا يقبل التخفيف ثم وصف ظلمهم فقال الذين يصدون عن سبيل الله فصدوا بأنفسهم عن سبيل الله راساتهم التقبلوا من صد لازم يሆናል ومصدره السدود بلان لرجعكم رجع مصدره رجوع كونه ምንድነው ብለን لازم رجع رجعا كونه متعدي እንደዚህ صد متعدي صد سدودا لهم يሆናል فصدوا بأنفسهم عن سبيل الله وهي سبيل الرسل عليهم الصلاة والسلام التي دعوا الناس إليها وصدوا غيرهم عنها عن طريق الرسل فصاروا أئمة يدعون إلى النار ويبغونها أي سبيل الله عوجا أي يجتهدون في ميلها يا الله من قد انقدي تحق يتزنبل اللي تهون حق يالهونج اللي تهون بتعم يتاقلالو وتشيينها وتهجينها تشيين مالت تكبح تهجينهم يا قدي ما تفون لهم والله ما ربطك يلاچو ነው በተለይ ፕሮቴስታንት የሚባሉ ቁዋ ቢኖረን አላህ Subhanahu Wa Ta'ala والله ሰይፍ ይገባቸዋል hatta በከረሚላ እንኳን ነው ልጆችን ሲያታልሉ ከረሚላ ይሄ ሐለውያ ያዘጋጁና መሐመድ የሚለው ላይ መራራ ያረጉታል ኢየሱስን የሚለው ላይ ምን ያረጉታል ከህፃንነት ምንድን ለመቅረጽ ያሸባባ አላላጥፋ ኩፍር ለመቅረጽ አደበቢሶች እኮ ናቸው ኦርቶዶክስም ካፊር ነው እንደውም እነሱን እኮ ጣዖት አምላክ ያለ ለሚሏቸው የቀርጻ አንዳንድ ቀርጻ አይቀበሉም መሰለኝ ፕሮቴስታንት የሚባሉ ይሁን ምን ፋይዳ አለ አላውሉሂየት المسيح ይገናኛል ይላሉ አይደል ሶልብ ስላይ ይስማማሉ አይስማሙ ሶሊቤ ይላሉ አይሉም ያሸባብ ፕሮቴስታንት ምንም ልዩነት የለውም ኩፍር في كفر هذا شباب بروت ይሄ ኦርቶዶክስ የሚባለው ብስብስ እሱ ብዙ ለዳዕዋ ምን የለው ነሻጥ የለው አሁን እየጎረጎሩት ነው እሱንም ይላሉ ግን ምታኩፍር ወደ ኩፍር ምን ፋይዳ አለ አብዛኛው ሻባት እነዛኞቹን ይሆን አሁን ደግሞ ሙስሊሙ እየጎረጎረን ነው ያሉ ነው ኢንሻአላህ ይስሊሙን ሁሉ አላህ ያስልማቸው የሚያምሩ እንዲሁም አርቃር ያንን መልክ ይዘው ያንን ለሲኦል ለጀሃነም ማዘን እኮ አለብን አሸባ ጀሃነም ሲወርዱ ዳኢማን እኮ ነው መመለስ ተخفيف የለም مستمر ነው ስለዚህ አሸባ ዳዕዋ ማድረግ አለበት ባይሆን አውቀን ያወቅ ዳዕዋ ማድረግ አለበት እነሱ በጀላቸው በጭፍን የነገርኳችሁ እኮ ናቸው ምን ላርጋችሁ ከረሚላ ድረስ ወረድ ይሄ ከረሚላ ስሙ መክቱብ فيه محمد ይሄኛው ማን ተጽፎበታል ኢየሱስ ወይ ጀሱስ ወይ ይሄን ትበላ ይጣፍጣል ይሄን ትበላ ይሄ እንደዛ ምንድን ለማድረግ እንደዚህ አይነት ጥረት ያደርጋል የኛ አሁን ዱዓት ምናምን ሁሉም ወደ ከተማ ይመጣል ወደ ከተማ እነሱ ጫላላቃ ውስጥ ተሐሙል ያደርጋሉ በዛ በባጤላቸው ላይ አሉ ወላሂ ጨለማ እዛ ሁሉም ነገር ይችላል ወጥሙሶች ስለሆኑ ዘይገረግራሉ የኛዎቹ በትንሽ መስአላ
ሰውን ይሄንን ሙስሊሙ እንዳንድ የነበረው በሱና ላይ የነበረው በምኑ ትንሽ ነገር እንደዚህ ያደርጉና ያብከነክሉትና ሰው ዲን እንዲጠላ ማድረግ አላዋቂነት والله በተለይ ትልቅ ስድብ ማለት ነው አቅሙን አያውቅ ነው አቅማችንን አላህ ያሳውቅ ሰውየው አቅሙን ካወቀ አደብ ይዛል አቅሙን ካላወቀ ችግር ማለሽ ነክሰ በዘመ እና እነሱ ጥላት እኮ ይለያያል ያሸባ ስለዚህ አሁን ከኩፋሮች እንኳን በጣም አደብ ቢስ ጥፍራሞች ታዲብ የሚያስፈልጋቸው ቁዋቢ ነው ይሄን ራሱ ነው ቆል رئيس الحكومه الحاليه እኮ እሱ ነው ያደረሰው እኮ ይላሉ والله ይላሉ ጴንጤነትን ምን ስላረገ እሱ አብደ ሸይጣን ነው የሚባለው والحقيقه الله اعلم به ግን ኢየሱስ ነው እንደዚህ ያደረገው ነው ነገሮች የበረቱትም ያ الحكومه الحاليه ከመጣች በኋላ እኮ በፊት ብዙ በዚህ በትላልቅ ታቤላ ኢየሱስ አምላክ ነው የሚል ጽሁፍ በብዛት የለም አሁን በየመለፉ አለ والمسلمون مع هذا تشاشلنا ليالو نسو غزو في التشاشولا اين اسلامنا اين الغير على الدين ስለዚህ የቻለ ሰው አጀባብ እነሱ بالحجه ይቻላል ሌላ ሙስሊም ካላመጣ ደግሞ ቁዋ ያለው ሰው ቢያድባቸው ይቻላል እዚህ ወዘቢራ መግባት ነው የቀራት አሁን በዚህ ስትወጣ ይለፈልኝ ይሄ ማይክሮፎን ምናምን ይዞ በዚህ በመንገዱ በቤታችን ራሱ መቀበጫ ቋሳጥጣው ኢየሱስ ይወዳል ኢየሱስ ይወድሻል መቀመጫ طيب أمن لا يدرس ويبغونها عوجا يبغونها أي سبيل الله عوجا أي يجتهدون في ميلها وتشيينها صار قدي مطفو بمادرق وتهجينها تكبيحها لتصير عند الناس غير مستقيمة سوى زن كتي على دلش قدي حكي على هونك لمارك فيحسنون الباطل ويقبحون الحق قبحهم الله وهم بالآخرة هم كافرون أولئك لم يكونوا معجزين في الأرض أي ليسوا فائتين الله عملتوا بيتي عملتوا ما ملجأ إلا تشوم لأنهم تحت قبضته وفي سلطانه وما كان لهم من دون الله من أولياء فيدفعون عنهم المكروه أو يحصلون لهم ما ينفعهم بل تقطعت بهم الأسباب يا ديننا لكم يسوع አያድናቸው ሲመጣ እንደሚገላቸዋል በህይወት ያሉትን ያሸባል ኢሳ እንደዛ እኮ ነው የተባለ እስልምናን እንጂ ምን አይቀበል ኢሰሊብ የሚባለው ተሰቅሎበታል የሚለውን ይሰባብረዋል የዛ ጊዜ ኢላ ሚለተ الاسلام ተቀባይነት የለው ኸንዚር ይገላል የክሲር አሳሊብ አሰልማ አላህ አለይ ሰልማል ይከተላል ያልሰለመ ሰይፍ ይመዘዝበታል የለም ስለዚህ ኢሳ ሲመጣ ይገላቸዋል ነሳራዎችን ክርስቲያኖችን አይሁዶችን ከእስልምና ውጭ ያለንላ ጂዚያ ራሱ ኢላ ذلك الزمان مغيانات ብለን ጂዚያ መስጠት አይቻልም የዛግስ አህለ ዚማ የሚባል የለም ጣይ ስለዚህ የሚያግዛቸው የአላህ አዛብ ሲወርድባቸው የለም يضاعف لهم العذاب أن يغلظوا ويزداد كون انغري على الزايد لأنهم ضلوا بأنفسهم وأضلوا غيرهم ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ومن أوزار الذين يدلونهم بغير علم يتنبابروا أموا سلا أمموا ما كانوا يستطيعون السمع أي من بغضهم للحق ونفورهم عنه حق إلا مطلاتاتهم كحق لما شجاعتهم ما كانوا يستطيعون أن يسمعوا آيات الله سماعا ينتفعون به فما لهم عن التذكرة معرضين كأنهم حمر مستنفرة فرت من قسورة كما يأتي إن شاء الله في المدثر وما كانوا يبصرون أن ينظرون نظر عبرة وتفكر فيما ينفعهم وإنما هم كالصم البكم الذين لا يعقلون أولئك الذين خسروا أنفسهم حيث فوتوها أعظم الثواب حسم اللطال واستحقوا أشد العذاب وضل عنهم ما كانوا يفترون أي اضمحل دينهم
الذي يدعون إليه ويحسنونه ولم تغن عنهم آلهتهم التي يعبدون من دون الله لما جاء أمر ربك في أواخر السورة نفسها الزهور لا يمتعلنا لا جرم أي حقا وصدقا دي منصوارجو حقا نو يلال أنهم في الآخرة هم الأخسرون حصر الخسارة فيهم بل جعل لهم منه أشده الأخسركم من الناجوة بذو سرواج لا الخاسرون زتش آيالا يقول من إله أفعل من دننا من تفضيل لشدة حسرتهم وحرمانهم وما يعانون من المشقة من العذاب فنستجيب بالله من حالهم كالنسو حالة بالله نتبك علن بالله نمجن علن ودا الله نتقالن الله يستقال سلزه أهل الباطل لزه يارجو نيازم مالك دكا مالنت نو بتام دكا مالنت دعوة سنارج بايهو يا شباب لا بد من العلوم الشرعية يا العلوم شرعية عندنا نساء عندنا نقدر نجمع ليلة بحدي قابا بمن قال لي دعوة يارجو إخوات نوران نحن لا نعارض بايهون دعواتهم على العلم ما مسرت على اللباج ولا يعلقون على الحلقات المسجدية عندنا نشوا على خميلو على يبا دعوة مالت سو المسلمون مسجد يسجدون مسجد يجبون ما استمر عيدلهم مالت درجة يدرسوال وهذا وبال على قائم لا تعلم يا شباب ينقلنا كنبياتنا صلى الله عليه وسلم من صحابته من دزال أساليب التعليم الله سلازم يام علوم شرعية السوانا وأساسه مرجعه مصدره منجو السنة إزاي يكره يدامت كدهنا رجع هوكه يتم بتاعون مصدره صافي بمهون شر كذا وهلا أنت من غير دعوة بتارك تجلاله ببيته دعوة بتادرك تجلاله كتفكد له في مباني الحكومة ما درك تجلاله دعوة بتاعله بيسنا سلم على سواكي الجاهلية من يرجو نبر عكاظ المجاد مجنة هي تزوركم نبياتنا صلى الله عليه وسلم أنهم يستقاني يكي يا الله كلام لا درس قريش وش كلكلوني يا رب سيأخذون نبياتنا دلو كتجني يتم بتاعته ما رك تجلال باهون طورهن انداتال سلزي دعوة ميارج عكاب يأتين من نجارات الموضوع عتينو علمو علمتو أوكم هنالله شبهة أتامتا بيالو شبهة كما جمر أتامتا حقن بدعان أستمر كذا بحالا للنسو ميامتوت نجر منامن كالله عقمه كالله أوكه متملسو كون قبابت كالو هنا أنت حقهن أبرارته ودم التحبت من ملس نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين